मोहम्मद बयान फरमाएंगे और उनके फौरन बाद 20 मिनट के लिए वक्फा होगा, लंगर तकसीम किया जाएगा। बावाजे बुलंदतर सलावात। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा कुन वलीयकल हुज्जत इब्नुल हसन सलावतुका अलैहि वाला बाही फी हाज़िहि साते व फी कुल्ले साते من سات ليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد صلوات پڑھو باواز بلند اللہم दरुद पढ़ना एक बड़ी अहम इबादत है, मिल के सलावात पढ़ो। खुशनुदिये मुंतजरे जमाना दी खातिर दरुद भेजो। एक नारा सुनाओ नबिया दे मुश्किल कुशा दे नाम दा हैदरे। मौला तू सलोगन आबादो शाद रखे सदक मुहम्मद और अहले बैते मुहम्मद दा मौला बे औलादन औलाद नरीना अता फरमाए। मौला मकरूजा दे कर्ज खत्म कर। मौला बीमारन शफाए कामला आजला अता फरमाए। ये जड़े पिछे बैठे जी अगों आवेना तो वड़ी गल आई, ये मैनू आर्डर दे मैं उदा ही लगावा, तो जड़े उठ ही गए मैं थाई हाँ रोटी तो उन्होंने बहान ही नहीं मुंह देना। जनाब मेहरबानी थोड़ी, अल्लाह मोन नो हयाती अल्लाह बछड़ा अता फरमाए। मौला गुलाम बास की हयाती करे, उदे बच्चियां की हयाती करे, इन्हां दे वाले दसाया इन्हां दे सर ते कायम हो दायम रहे। इस वेड़े नू मौला ताके अमत तई आबाद शाद रखे। अल्लाह याती करे दो मेरे पुत्र आए मुंतजरी रतनी कसीदे खां जाकिर जनाब सुबहान अल्लाह। मैं तो बद रस्से वट्टी वो थोड़ा मूड हो एक दो शेर मैं सुना चुना तेरी हयाती हाय दारी। इन्हें नारा नहीं मारिया हाय दारी। हुण दरूद भेजो आले मुहम्मद दी ज़ात लहुमा। इन्ना मिलाद मनाया जी खत्मी मरतबत वमा यंतिक दे मिस्ताक सरवर आलम अहमद मुख्तार वजह तखलीक कायनात थोड़ी हयाती। ओ पोत्र मैं इधर वेख टोपी आ लिया वो हो रहा है, मैं हो रहा मैं तो तेन मुक मरे अल्लाह तेरी हयाती करे। तो जनाब नू दो शेर कमली आले दी आमद दे सुनावा जा। इमाम हुसैन तुहानु वड़े रंग लावे तुहानु ते शाला कुछ जीनो होवे। अदरूद भेजो आले मुहम्मद दी ज़ात। दरूद एक ऐसी इबादत है जिससे खुद खुदा शरीक, मिलके सलावात पढ़ो मिलके अल्लाहुम्मा सल्ले अला। एक एडे वड़े नारा मारो जिवें अली अली हैदर। उन्होंने नारा मारिया हैदर। हुण दरूद भेजो आले मुहम्मद दी ज़ात। मौला तुहानू बड़े रंग लावे। इमाम ज़मान मैं तो दुआ वास्ते हाजिर हूँ। हुण मैंने आखिया बाबा जी तुसी आना तुसी दुआ करानी।
مولا تون اپنے حفظ و امان وچ رکھے، مولا تون سدا خوش رکھے، آباد رکھے۔ درود بھیجو آل محمد دی ذات تے۔ اے غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، اے غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، سہارا ہے لتایا، غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، غریباں تے یتیماں سہارا ہے لتایا، غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، ایک گڈ بھگلا یو گڈ مو کچھ نہیں ہوندا لتایا، غریباں تے یتیماں دا سہارا ہے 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 لتایا، صادق آل محمد دا فرمان ہے، یتیماں دا سہارا ہے لتایا، سبھی فضیلت سن کے خوش ہو گئے اور احساس کر کے داد دے وے، سبھی فضیلت دی گواہی دے وے، وہ بندہ اپنی ماں دا شکریہ ادا کرے جے انہوں حلال نہ جائے، لتایا غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، اگلے سال پٹھا غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، او غریباں تے یتیماں دا سہارا ہے لتایا، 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 جندے کی تے خدائی بنی ہے، جندے کی تے خدائی بنی ہے، وہ تا مصطفیٰ آیا ہے، کیا بات ہے کیا بات، خدائی بنی ہے وہ تا مصطفیٰ آیا ہے، تواڈیاں حیاتیوں حق ادا کر دیتا ہے، تو اتھے راضیاں، بسم اللہ جناب بھٹر صاحب، مولا تمن وڈے رنگ لاوے، وہ تا مصطفیٰ آیا ہے، وہ تا مصطفیٰ آیا، کی بلاد کر رہے ہیں، جنگے زلفانیاں قسمائے خود رحمان چہندہ ہے، جنگے زلفانیاں قسمائے خود رحمان چہندہ ہے، جنگے جاگن عبادت تو ول ول کے رکیندہ ہے، جنگے جاگن عبادت تو ول ول کے رکیندہ ہے، وہ تا آمنہ دا چند، وہ تا آمنہ دا چند، وہ تا آمنہ دا چند، شفیع روزے جزا آئے، کیا بات ہے یار، تھوڑی رنگ لاوے چن شفیع روزے جلایا، جڑا سوچا آیا ہے سید دیوارے نہیں بولنا، قابو ہو باؤ، تیری ہے تم پہ جچنا میری آنکھ چ، تیری ہے ہاتھی ہوئے، قبلہ عرض کر رہے ہیں، جڑا بے دل نو دل دے وے،
ایسے کالب دے کیا کہنے جرا بے دل دل دے ایسے کالب دے کیا کہنے جرا بے دل نو دل دے ایسے کالب دے کیا کہنے پلے دا ہے محمد کو ابو طالب دے کیا کہنے پلے دا ہے محمد جیو جیو کیا کہنے خدا دے دین دابانی خدا دے دین دابانی خدا دے دین دابانی خدا دے دین دابانی اتے خیر الورا آیا ہے خدا دے دین دابانی خدا دے دین دابانی اتے خیر الورا آیا ہے رلے پجیو تینوں ہی کچھ نہ ہوئے مولا تم وسطے رکھ جناب کھول نعت سمجھو اتوں ود ہوتی ہوئے پھر لنگر ہی آنا جی میرے نال تو لنگر تو دیر تو یار جڑا نور لے آئی نے سڈیا نبی جڑا نور لے آئی سڈیا نبی لک نہیں آتا پیا شیا سنی مولا تھوڑا ہر وقت کٹھا رکھے رول سڈیا نبی بندے دن شیا نبی کی تعریف نہیں کریں دے سکتے ہیں نا کئی دے پیو وال نہیں آتا ادلے بولن کا مقابلہ ہے سڈیا نبی ہر حلالی تے واجب ہے اپنے نبی دی نبی پت دی گواہی دینا نبی اے جڑا نور لے آنے روح سڈیا نبی اے جڑا نور لے آنے روح سڈیا نبی میں غلط نہیں آپ کریا جڑا نور سڈیا نبی جڑا نور میں غلط نہیں آتا پیا رل ساڈا نبی ہے نورن الا نور جڑا نور سڈیا نبی جڑا نور میں دروے نبی جڑا نور سڈیا نبی کیا بات
بات ہے کیا بات ہے نوکر جی نوکر نوکر تھوڑا خان نوکر جی نور لے آئے نبی ہے جڑا نور لے آئے نبی ہے جڑا نور یا علی مسجد نبوی نبیاں دا سلطان نبی محمد پاک بٹا صاحب تہاڈے نبی نماز پڑھ رہے ہیں نماز سجدے سر رکھیے تسبیح پڑھیے سبحان ربی الاعلی و بحمدہ حسین لگایا کنانے محمد دی پشت سوار ہویا ہے محمد نے تین مرتبہ تسبیح پڑھی تہاڈے نبی نے ارادہ کیتا ہے سر چاواں ارادہ پیا کریں دائی دندیاں لے اتو ڈاکیا گیا ڈاکیا کند نال مولا کہتے محمد اللہ پیا دائی نماز میری مسجد میری سجدہ میرا تم میرا حسین میرا نوکر حسین میرا اللہ کے پیدا اللہ پیدا ہے محبوب میرا احسان لامے سجدے بچوں نہ سر کو اٹھا کیوں نہ چاہا اللہ کی آقا سر کو اٹھا تیرا نوکر اللہ کے پیدا اللہ پیادا ہے محبوب میرا احسان لامے او سجدے وچنا سر کو اٹھا ایک اور ہی سنا وچ تو دس آئیں گے بندہ گیا ہی نا ہوٹل تے آگے یار بوتل کھولو اس کھول لی اس اگے ایک اور کھول اس دوئی کھولی جانے ایک اور کھول اس اور کھولی جانے یہ ترکھیں ترکھیں چار پنج اور کھول
ਉਹਨੂੰ ਕੋਈ ਦਰਜਨ ਖੋਲ ਗਿਆ ਬੋਤਲਾਂ ਦਾ, ਉਹਦਾ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਇੱਕ ਬੰਦਾ ਹੈ, ਦਰਜਨ ਬੋਤਲਾਂ ਦਾ ਹੈ, ਪੀਣੀਆਂ ਤਾਂ ਪੀ ਜੇ ਲੈ ਵੰਜਣੀਆਂ ਤਾਂ ਲੈ ਵੰਜ, ਉਹਦਾ ਕਹਿੰਦਾ ਪੀਣੀਆਂ ਨਾ ਲੈ ਵੰਜਣੀਆਂ, ਮੈਂ ਇੰਨਾ ਛੋਂ ਛੋਂ ਸੁਣ ਰੱਖਣਾ, ਕਈ ਬੰਦੇ ਤਾਂ ਬਸ ਛੋਂ ਛੋਂ ਤੇ ਬੈਠੇ। ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਏ ਮੁਰਖੀਨ ਨੇ ਲਿਖਿਆ 5 ਸਾਲ ਉਮਰ ਆਈ ਖਤਮੀ ਮਰਤਬਤ ਦੀ, ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਯਤੀਮ ਹੋਏ, ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਇੰਤਕਾਲ ਹੋਇਆ। ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਸੁਣੀਆਂ ਕਰੋ। ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਨੂੰ ਚਾਚੇ ਪਾ ਲਿਆ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਨੇ, ਕਿਸ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਪਾਲਿਆ, ਮੱਕੇ ਦੇ ਲੋਕਾਂ ਨੇ ਮਸ਼ਵਰਾ ਕੀਤਾ, ਬੱਚੇ ਚੁੱਪ ਖਾਮੋਸ਼, ਸੁੱਤੇ ਪਏ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦੇਵਾਂ। ਪਤਾ ਲੱਗਾ ਸਰਕਾਰ ਇਮਰਾਨ ਨੂੰ, ਜਨਾਬ ਅਬੂ ਤਾਲਿਬ ਨੂੰ, 4 ਪੁੱਤਰ ਹਨ ਇਮਰਾਨ ਦੇ, 4, ਤਾਲਿਬ, ਜਾਫਿਰ, ਅਕੀਬ, ਅਲੀ। ਤਾਲਿਬ, ਜਾਫਿਰ, ਅਕੀਬ। ਸਰਕਾਰ ਇਮਰਾਨ ਸਾਰੀ ਰਾਤ ਨਾ ਸੰਮੇਲਾ, ਜਿਹੜੇ ਬਿਸਤੇ ਤੇ ਪੁੱਤ ਸੁੱਤੇ ਹੋਏ ਨਾ, ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਬਿਸਤੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਚਾ, ਜਿਹੜੇ ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਪੁੱਤਰ ਨੂੰ ਚਾਵਿਆ, ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਬਿਸਤੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਸਮਾਵਿਆ, ਦੂਏ ਪਾਰ ਦੇ ਬਾਅਦ ਦੂਆ ਪੁੱਤਰ ਚਾਵਿਆ, ਪੁੱਤਰ ਵਾਲੇ ਬਿਸਤੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ, ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਬਿਸਤੇ ਤੇ ਪੁੱਤਰ ਨੂੰ, ਤੀਸਰੇ ਪਾਰ ਦੇ ਬਾਅਦ ਫਿਰ ਤੀਸਰਾ ਪੁੱਤਰ ਚਾਵਿਆ, ਪੁੱਤਰ ਵਾਲੇ ਬਿਸਤੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ, ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਬਿਸਤੇ ਤੇ ਪੁੱਤਰ ਨੂੰ, ਚੌਥੇ ਪਾਰ ਦੇ ਬਾਅਦ ਫਿਰ ਚੌਥਾ ਪੁੱਤਰ ਚਾਵਿਆ, ਪੁੱਤਰ ਵਾਲੇ ਬਿਸਤੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ, ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਬਿਸਤੇ ਤੇ ਪੁੱਤਰ ਨੂੰ, ਸਾਰੀ ਰਾਤ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਬਿਸਤੇ ਤਬਦੀਲ ਕਰੇ ਨਾ ਸਰਕਾਰ ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ। ਹੈਂ ਅਲੀ ਦੀ ਵਾਲਦਾ ਜਨਾਬ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤੇ ਅਸਦ, ਪੁੱਛਣਾ ਅਲੀ ਦਾ ਬਾਬਾ ਸਾਰੀ ਰਾਤ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਬਿਸਤੇ ਤਬਦੀਲ ਕਰੇ ਨਾ, ਕਿ ਵਜ੍ਹਾ ਹੈ? ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦਾ ਫਾਤਿਮਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ, ਮੱਕੇ ਦੇ ਲੋਕਾਂ ਮਸ਼ਵਰਾ ਕੀਤਾ, ਸੁੱਤੇ ਪਏ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦੇਵਾਂ, ਕਤਲ, ਮੁਹੰਮਦ ਦੇ ਬਿਸਤੇ ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਸਮਝਣਾ, ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਬਿਸਤੇ ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਸਮਝਣਾ, ਉਹਨਾਂ ਹਮਲਾ ਕਰਨਾ ਮੁਹੰਮਦ ਤੇ, ਅਗੋਸ਼ਨ ਮੇਰੇ ਪੁੱਤ ਖਤਮ ਹੋ ਜਾਏ, ਮੇਰੀ ਨਸਲ ਅੱਲਾ ਦੀ ਰਿਸਾਲਤ ਬਚ ਜਾਏ। ਜਿਹੜੇ ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਜਿਹੜੇ ਜ਼ਾਕਰੀ ਸੁਣਨ ਦੇ ਆਦੀ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ! ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ, ਤੁਸੀਂ ਜੀਓ ਪਏ, ਤੁਸੀਂ ਬਹੁ ਜੀਓ। ਇਸ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਇਮਰਾਨ ਨੇ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਪਾ ਲਿਆ। ਇਹ ਮਿਲਾਦ ਦਾ ਹੀ ਕੋਈ ਮਕਸਦ ਆਉਂਦਾ, ਜਸ਼ਨ ਦਾ ਹੀ ਕੋਈ ਮਕਸਦ ਆਉਂਦਾ, ਇੰਨਾ ਲਾਲਾ ਲਾਲਾ ਕਰਕੇ ਤੇ ਚੱਲ ਤੁਸਾਂ ਹੀ ਘਰ 'ਚ ਜ਼ਾਕਰ ਹੀ। ਇਸ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਇਮਰਾਨ ਨੇ ਪਾ ਲਿਆ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਨੂੰ। ਆਲਮ ਸ਼ਬਾਬ ਚੜੇ ਮੁਹੰਮਦ, ਬੜੇ ਸਮਝਦਾਰ, 9 ਚਾਚੇ ਐਨ ਨਵਾਂ ਮੀਟਿੰਗ ਕੀਤੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਮੁਹੰਮਦ ਜਵਾਨ ਹੈ, ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀਆਂ ਸਾਡੇ ਉੱਤੇ ਨੇ, ਅਬਦੁੱਲਾ ਬਿਰਾ ਦੀ ਅਮਾਨਤ ਹੈ, ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਮਿਕਸ ਮਜਮਾ, ਮੁਹੰਮਦ ਕਾਰੋਬਾਰ ਹੀ ਕਰੇ, ਸ਼ਾਦੀ ਕਰੇ। ਮੁਹੰਮਦ ਦੇ ਚਾਚੇ ਜਨਾਬ ਸਰਕਾਰੇ ਹਜ਼ਰਤ ਅੱਬਾਸ ਆਖਿਆ ਇਮਰਾਨ ਨੂੰ, ਮੌਲਾ ਅਗਰ ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਭਤੀਜੇ ਮੁਹੰਮਦ ਵਾਸਤੇ ਖਦੀਜਾ ਬਿੰਤੇ ਖੁਵੈਲਦ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਮਿਲ ਜਾਏ, ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਬਾਤ ਕੋਈ ਨਹੀਂ। ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ, ਜਨਾਬ ਇਮਰਾਨ ਆਖਿਓ ਮਲੀਕਤੁਲ ਅਰਬ, ਉਸ ਦੇ ਨਾਲ ਗੱਲ ਕੌਣ ਕਰੇ? ਮੁਸ਼ਕਿਲਾ ਪਿਆ ਜਨਾਬ ਅੱਬਾਸ, ਉਹਨਾਂ ਕਿ ਮੌਲਾ ਤੁਸੀਂ ਆਪ ਪੈ ਦਿਆ, ਕਾਰੋਬਾਰ ਦੀ ਜ਼ਰੂਰਤ, ਅਤੇ ਮੈਂ ਸੁਣਿਆ ਖਦੀਜਾ ਤਜਾਰਤ ਵਾਸਤੇ ਮਾਲ ਦਿੰਦੀ ਹੈ, ਮਾਲ ਮੰਗਸਾ ਹੈ ਖਦੀਜਾ ਕੋਲੋਂ। ਮੁਹੰਮਦ, ਉਹ ਪੁੱਤਰ ਤੁਸਾਂ ਤਾਂ ਤਜਾਰਤ ਵਾਸਤੇ ਸਾਨੂੰ ਮਾਲ ਦੇਸੀ, 2 ਨੌਕਰ ਦਿਸਾਂ। ਸਮਝਦਾਰ ਨਬੀ ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਤਜਾਰਤ ਕਰਨ ਲੱਗ ਪਓ ਸੀ, ਖਦੀਜਾ ਨਾਲ ਸਾਡਾ ਆਵਾਜ ਹੋ ਪਓ ਸੀ, ਜਦੋਂ ਆਵਾਜ ਹੋ ਪਵੇ ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਗੱਲਾਂ ਹੀ ਚੱਲ ਪਾਉਂਦੀਆਂ। ਸਮਝਦਾਰ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਹੁਣ ਮੈਂ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਾਂ ਨਾ ਦਿੰਦੇ ਉਹ ਮੰਜੇ, ਤੁਹਾਡਾ ਲੰਗਰ ਹੀ ਤਿਆਰ ਹੈ, ਕਸੀਦਾ ਇੱਕ ਹੋਰ ਪੜੂੰਗਾ, ਤੇਰੀਆਂ ਯਾਤੀਆਂ, ਏਡੇ ਜਿਗਰੇ ਵਾਲਾ ਬੰਦਾ ਤਾਂ ਮੈਂ ਡਿੱਠਾ ਜੂ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਭਾਉਂ। ਮੇਰੇ ਮਿਹਰਬਾਨੋ, ਮੇਰੇ ਸ਼ਰੀਫੋ, ਮੇਰੇ ਇੱਜ਼ਤਦਾਰੋ, ਚੁਨਾਚੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਕਾਰੋਬਾਰ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ,
جناب خدیجہ نے مال دیونا شروع کر دیتا. بڑے سمجھدار بیٹھے ہو. عمران نے ورقہ بن نوفل کول گئے, اختلاف روایات چاچا ہی لکھیا نے, کزن ہی لکھیا نے, ورقہ بن نوفل تارے نبی دی جنگ چڑی, ساری گلاں چھوڑ دیتی ہیں. اس ٹھاٹ کے نال جنگ چڑی, بزرگ دن ایک ہزار یک رنگا گھوڑا سجے پاس اخیر سے جناب امیر حمزہ پہ آ گیا جنا منہ زبان ہوئے, ایک ہزار یک رنگا گھوڑا کھبے پاسے اخیر سے جناب عباس پہ آ, ایک ہزار یک رنگا گھوڑا کنڈ دے پیچھے بھتیجے دنال سرکار حضرت عمران جناب ابو طالب پہ آدھے بولے کرو. اس چھات نال محمد لائن آب زمزم دے کنارے تے محمد نو آ کے غسل دیتا چاچیاں ہیرے تے جوائے رات دیا جھولیاں بھری ہوئی نہاشیاں واہ وار کے محمد نے سر تو پہ سٹے دن. اس دن دے موتی چنے پیچھے کئی بندے غنی بن گئے. سمجھدار بندے بیٹھے ہو تہاڈی حیاتی ہوئے. اس شان و شوکت دے نال تہاڈے نبی دی بارات آئی دروازے خدیجہ تے ہشیاں سنیو اگوے ملکۃ العرب آئی. اس نے بڑا وسیع انتظام کیتو ہے. خدیجہ دی میں علیحدہ حجرے چ بیٹھی ہاں, میں سوچ رہی ہاں جنہاں دا ذہن میرے پاس دیکھی ہیں. میں خود مختار ہاں, ہر چیز دی مالک و مختار میں ہاں. بارات دی رخصتی کس طریقے نال ہوئے گل بابے اوراں دی یاد آ گئی ہے. اینا دو جیاں نو ویکھ کے فرمایا نے ایک دن خدیجہ دی جڑیاں نہ اکو جیڑیاں سہیلیاں, انہاں خدیجہ نے تانا ماریا. انہاں کے دوست نال شادی کیتی ہے جڑا مکے دا یتیم ہے جڑا عبداللہ دا پوتر ہے. تو اتنی عزت اور عظمت علی بی بی, اتنی شان و شوکت علی مستور, اتنی مالدار عورت جڑا تیرا والد ہے نا خیلت ادھر ترا امتیاز عائش نال ٹکراندا مسکرا کے کس واقعی جڑا میرا والد ہے نا ادھر ترا امتیاز عرش نال ٹکراندا جن نال میں شادی کیتی ہے ادھر یوتی عرش نال ٹکراندی ہے. بھائی کیا بات ہے تھوڑی, تسا حق ادا کر دیتا ہے. بی بی عظیم میں دلہن بن کے بیٹھی ہے, میں سوچ رہی ہوں بارات دی رخصتی کس طریقے نال ہو. انہاں تو شیطان ہی پناہ مانگے جڑے اگلے بیٹھے تھوڑی حیاتی ہوئے. بی بی عظیم میں سوچ رہی ہوں بارات دی رخصتی کس طریقے نال ہوئے, میں تے غنودگی تاری ہوئی نیند نے غلبہ کیتا. یکدم بی بی اکھاں کھولی, آؤ میں تو سمجھی پئی ہوں میں بڑا کچھ سوچنا ہے. بی بی دی میں اکھاں کھولیاں, میں جٹھا میرے سامنے چار بیبیاں بیٹھی ہیں, چار بیبیاں. خدیجہ دی بھٹا جی پورے شہر دروازے بند نے نہیں آ کے تو گئی ہیں. جناب خدیجہ نے پوچھنا کیتا تسی کون ہو, ایک بی بی دی محوا, دوئی دی مریم, تری دی آسیہ, چوتھی دی کلثوم. خدیجہ دی اتنی عزت اور عظمت علی بی بی, میں اٹھ کے تھوڑا استقبال نہ کروں. یہ بی بیاں نہیں اپنے شان دا پتہ ہی, توں کڑے شان دی مال لے کے ہیں تھوڑی حیاتی ہوئے. تو خراج عقیدت ہے جی, مل کے درود بھیجو آل محمد دی ذات سے. سلوات چٹی سمجھ کے نہ پڑھی کرو, عبادت سمجھ کے پڑھی کر. اللہ گنجے گارے خدی کملی والے دی جنجے, کیا بات ہے, کرے خدی جہد آئے یہ کالی کملی والے دی جنجے, کیا بات ہے مولا تمہیں رنگ لاوے شالت وانو پالا ہی نہ لگے, والے دی جنجے گھر خدیجہ آئے یہ کالی کملی والے دی جنجے, توڑیاں حیاتیوں میں خدیجہ آئے یہ کالی کملی والے دی جنجے گھر خدیجہ آئے یہ کالی کملی والے دی جنجے.
جنہیں سمجھدار بندے بیٹھے ہو تو سٹیج جوڑ کے گاں لگا سا کالے گملے والے دے اللہ ویلا رشت پار چھ گرا ہے کالی کملے والے دے کیا بات ہے اللہ ویلا رشت پار چھ گرا ہے کالے کملے والے دے چٹیاں ویدا بیٹھے تھوڑی حیاتی مل کے درود بھیجو والے محمد دی ذات تے کوئی سواد نہیں پہ آتا تھوڑی سلوات کا اللہم بڑے سمجھدار بندے بیٹھے ہو بیبیاں کول آئیاں اج اٹھ کے تھوڑا استقبال نہ کراں تھوڑی تعظیم نہ کراں اے بیبیاں دیاں اپنے شان دا پتہ ہی توں کڑے شان دی مالک ہے مسکرا کے کھیا دیاں نادیاں نے ملکہ سنا ہے پہ نساحت حیا حق ادا کر دیتی حیاتی نوکر ہاں جی نوکر ہاں بیبیاں ویک کے آدی آدی نے ملکہ سن نساتے حیا او ملکہ سن کالی کملے والے دے تیرے بار کیت بنی ہے خدا اے کالی کملے والے دی جانج ہے کیا بات ہے بھائی یا علی اسا حق ادا کر دیتا ہے اگلا شعر ہی پڑھواں یا علی سبحان اللہ اللہ جانتا ہے خدیجہ دی ڈولی آئی عمران دے ویڑے بولے کرو سر لو کے نہ بیٹھے کرو یہ بولو نا قبر چ کام آنا نہ تو تھکنے رگا مدنی ہے تھوڑی حیاتی سبحان اللہ مسند وچی ہوئی حال ہوئے اللہ خدیجہ کے مسند تے بہ گئی لازے دے بعد کلے امام دا بابا محسن رسالت سید البتہا ابو العیمہ مربی دین سرکار حضرت عمران تشریف لائے آئے اور جڑے بول سکو بولے آئے تھوڑی حیاتی ہوئے خدیجہ تو مسند چھٹ گئی عمران نے نوہ دے سر تے ہاتھ رکھیا فرمیندن میری نیک بیٹی وہ چپ کر کھلوے آئے چھوڑوں میری نے ایک بیٹی نہ نو آکھی چپ کر کھلو سن اس گھر دا مالک مختار میاں سربراہ میاں علی دا بابا میاں تیرے شوہر دے پالن والا میاں تیرے دے محمد دا نکاح خان میاں جڑے پڑھے لکھے بندے آئے بیٹھے سمجھدار میری نے ایک بیٹی تو ہونا یہ
ماحول تو نوارے دن نا واقف ہے میرا حق کے میں بزرگاں میں تینوں اپنا تعارف کراواں ہاتھ جوڑ کے دیے مولا میں تکے ویلے دی منتظر رہاں عمران مسکرا پین عمران مسکرا کے کیا دینا دینے میرے گھر ہے میں تیرے لائی اے کالی کملے بالے دے اے ہر شہزی میں تیرے لائی اے کالی کملے بالے دی جنگ میرا اللہ انہاں دا جشن منظور تے مقبول انہاں دے رزق وچ برکت انہاں دن دگنی رات چوگنی ترقی عطا میرے عزیز مون حیاتیاں والا بیٹا عطا اس سالم خاندان وچ اتفاق قائم ہوندا ہے مرک جتنے مومن بے اولاد ہیں محمد پاک دا صدقہ انہاں نوں حیاتیاں والے بیٹے عطا جنہاں نے دتیاں نے انہاں دی عمر دراز فرمائی وہ تین مارے جے تک تو راضی رضا نہ ہو پاکستان و آباد تے شاد رکھ مذہب حقن جل ترقی عطا فرما ربوبیت واسطے سرکار حجت تا جل ظہور فرما اچھا جی جتنے مومن یا مومنات بیمار ہیں انہاں دے والد نوں تکلیف ہیں میرا مولا زین العابدین دی بیماری دا صدقہ انہاں نوں شفا کاملہ عاجلہ عطا مریم حسین حسین کریں دے اٹھی ویے علی علی کریں دے دامن پنجاں تے باہراں دووے ہتھ سنگوں نہگاراں دو ہوے مولا انہاں سرگانیاں نوں زیادہ رزق دے میرے اللہ انہاں دے رزق وچ برکت دو پھر دعا کہ مومن حیاتیاں والا بیٹا تا غلام باس دی عمر دراز فرما رب صلی اللہ علیہ محمد و آل محمد واجل فرجا والے محمد اتھائیں بیٹھے رہے جناب دا لنگر آ گیا